ناظرين ڪنب لڳ ڳوٺ باٺيڙو سونيو واسي عورت سان مبينا زيادتي جي ڪوشش ڪئي وئي جنهن تي عورت احتجاج ڪيو آهي. ڳوٺ باٺيڙو سونيو واسڻ مسمات اقبال خاتون پنهنجي والد غلام ڪاسب سونيو سان گڏ پريس ڪلب پهچي جوابدارن جي گرفتاري لاء احتجاج ڪيو. متاثر عورت اقبال خاتون جو چوڻ آهي ته جوابدار رياض سونيو زبردستي گهر ۾ داخل ٿي زيادتي جي ڪوشش ڪئي دانهن تي جوابدار فرار ٿي ويو. هن چيو ته ڪنب ٿاڻي تي اين سي داخل ڪرائي آهي پر پوليس جوابدار کي گرفتار ڪري نه سگهي آهي. هن ايس ايس پي خيرپور کان نوٽيس وٺي جوابدار کي گرفتار ڪري انصاف فراهم ڪرڻ جو مطالبو ڪيو آهي. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز ديده زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾. سروس موجود هي هر قسم ڪي 3D wall papers اور سيلنگز لگواني ڪي ليي ابهي رابطه ڪرين contact Ranjan Ali Soomro WhatsApp 03337078886 03337025160 Talib Hussain 03171310960.